بلوچستان ءِ دمگ تربت ءَ گورنمنٹ بوائز ہائی اسکول چاسر ءَ ہر سال ءِ وڑا اے سال ءَ ہم لیب ءُ گوازیانی گڈسرا یک پرمڑائیں مراگشے برجم دارگ بوت۔ مراگش ءِ مہمان ہاس نامداریں کاروباری شخصیت حاجی جاوید میانداد ات۔ اے ساعت ءَ سیاسی ءُ سماجی کارکن ذاکر مقصودی، عثمان باقر ءُ دگہ ساڑی اتنت۔ مراگش ءَ نودربراں نعت، ٹیبلو، بلوچی دوچاپی گشتانک دات ءُ وتی بودناکی پیش داشت۔ اے ساعت ءَ یک نودربرے ءُ مہمان ہاس حاجی جاوید میانداد ءُ گورنمنٹ بوائز ہائی اسکول چاسر ءِ پرنسپل برکت بلوچ ءَ وش نیوز ءَ گوں گوشت۔ کہ اے ہم نصابی سرگرمیاں اے تعلیم و تربیت ءِ ساتھ ساتھ منائینگ بنت ایں اور اشی توکا اسپیچز بنت ایں، کمپٹیشن بنت ایں اور طالبانی ہما پوشیدہ جو صلاحیت آں، ٹیلنٹ آں، آ دیما کاہنت ایں، آہانی تربیت بیت ایں اور آؤکیں زندگی ءَ آہانا کار دینت ایں۔ سر، ما اے پروگرام کہ گونڈوانی باں اسکولانی توکا، ما چون ما صوبے مردم بلے ما اے وڑ جاگہ کاں گونڈوانی دلبڈی ءِ واسطہ، گونڈوانی جگہ ٹیلنٹ است آئی ما انشاءاللہ آنی حوصلہ افزائی واسطہ ما اے جاگہ کاں وتارا شامل کناں گوں اے پروگرام ءِ توکا۔